يا اخوي اري لكم كده ده ابو شبان كده ده ايش اخونا اخوي اه اجا كده ده ابو امين البيت. مش مالي مش مالي.